بۇ برۇنېي ۋە سىنگاپوردا ئارمىيىسى بار، ئەمما سانى ئاز. جەڭگىمۇ قاتناشمايدۇ، جېدەلمۇ چىقارمايدۇ. ئەمما ئۇ يەردە، ئاشۇ رايوندا بىر جېدەل چىقىپ قالسا، ئۇ برۇنېيمۇ قاچالمايدۇ ئۇ يەردىن. بۇنداق بىر ئەھۋال بار. ئەمما جەڭنى كىم چىقىرىدۇ مەسىلىسى بار. ھازىر جەنۇبىي خىتاي دېڭىز تەرەپتە سۇلار ئىسسىنىۋاتىدۇ دەيدىغۇ مانا تۈركچىدە. ۋەزىيەت جىددىيلىشىۋاتىدۇ. چۈنكى ئۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدا 100دىن جىق ئارال بار. بۇ ئارالنىڭ بىر قىسمى برۇنېيدا، بىر قىسمى مالايسىيا، ئىندونېزىيە، فىلىپپىن، ۋيېتنام، تايۋان، خىتاي. ئەمدى خىتاي دەيدۇ، ھەممىسى مېنىڭكى دەيدۇ. بۇ بىزنىڭ يادرو مەنپەئەتىمىز دەيدۇ. يادرو مەنپەئەت دېگەندىن كېيىن تالاش تارتىشقا يوق دېگەن گەپتە. ئەمدى ئامېرىكىمۇ بۇ يەرگە ئارىلىشىۋاتىدۇ. چۈنكى بۇ جەنۇبىي خىتاي دېڭىزى ماۋۇ خەلقئارا دېڭىز بولۇشى لازىم. ھەممە ئادەم ئۆتەلىشى لازىم. سەن نېمە دەپ كونترول قىلىۋالىسەن؟ ھەمدە ئۇ ئاراللاردا ماۋۇ ئەسكىرىي ھېلىقى نېمىلەرنى، قوراللارنى يەرلەشتۈرۈپ قىلغاندىن كېيىن، ئامېرىكا تېخىمۇ ئەنسىرەۋاتىدۇ. ئەتىگۈن ئەگەردە بىر چاتاق چىقىپ قالسا، مىسالغا، ۋيېتنام خىتاي، فىلىپپىن خىتاي جەڭ بولۇپ قالسا، ئامېرىكا ياردەم قىلىدۇ. قالغان دۆلەتلەر ئۇ يەردە ئۆزىنى چەتكە تارتىپ تۇرالمايدۇ. بەزى دۆلەتلەردە ئارمىيە يوق ھەقىقەتەن. مىسالغا، ما ئاۋروپادا ئاندورا دېگەن بىر دۆلەت بار. تۇيغانمۇ؟ كىچىك بىر دۆلەت. ئۇنىڭدىن كېيىن ۋاتىكان، ئۇنىڭدىن كېيىن سان مارىنو دېگەن بىر دۆلەتلەر بار كىچىك. بۇلاردا ھېچ ئارمىيە يوق. مىسالغا، ئافرىقىدا كىم دېگەن ۋاقتىدا مورىچۇس، بىر دۆلەت بار. ئۇنىڭدىن كېيىن گامبىيادا ئارمىيە يوق. لاتىن ئامېرىكىدا بولسا پانامادا يوق، كوستا رىكادا يوق. ما چوڭ ئوكيانۇستا ناۋرۇ دېگەن دۆلەت بار، تۇيدۇڭمۇ بىلمەيمەن. ناۋرۇ دېگەن بىر دۆلەت، ئۇنىڭدىن كېيىن سولومون نېمە، ئاراللىرى دېگەن بىر دۆلەت بار. بۇلاردا ھېچ ئارمىيە يوق. ئۇلارمۇ جەڭ خالىمايمىز دەيدۇ. ئەڭ ئېسىل ھېلىقى نېمە، ئىدىيەلەرنى سۆزلەپ ئولتۇرۇۋاتىدۇ. ئەمما قوشنا دۆلەتلەرگە دەيدىكى، بىزدە مۇشۇنداق بىر چاتاق چىقىپ قالسا، سىلەر ياردەم قىلامسىلەر دەيدۇ. بولىدۇ دەپ كېلىشىملەر بار. يەنى جەڭ بولۇپ قالسا، قوشنا دۆلەتلەر كېلىپ بۇنى قۇتقۇزىدۇ. ئەجەبا، ئاشۇنداق بىر ۋاقتىدا قوشنا دۆلەت كىرىۋېلىپ چىقمىسىچۇ؟ تارىختا بۇنداق مىساللار بەك جىق. ئەمدى ئۇيغۇرلارغا كەلسەك، ئەمدى ئۇرۇش جەڭنىڭكى خىلمۇ خىل ستىللىرى بار. ئەبەي مەن دېدىم، تېخنولوگىيە يۈكسەلگەنسېرى، مالىيىتى، ماسراپلار بەك كۆپىيىۋاتىدۇ. بۇنى ھەممە ئادەم ھېلىقى ئالدىراپ-سالدىراپ بۇ ئىشنى، ماسراپلىق ئىشنى قىلمايدۇ ئەمدى. ھەمدە بۇنداق تېخنولوگىيەلىك بىر ئۇرۇشتا سەن تېخنولوگىيەسىز شەكىلدە ئۇرۇشۇش لازىم. بۇ زامان سېنى تاپالمايدۇ. ئۇلار مۇنتىزام نېمە بىلەن، ئارمىيە بىلەن ئۇرۇشسا، سەن پارتىزان بىلەن ئۇرۇشىسەن. ئاجىز دۆلەتلەر مۇشۇنداق قىلىدۇ ئەمدى. ئاجىز كۈچلەر مۇشۇنداق قىلىدۇ. ھەر قانداق چوڭ كۈچنىڭكى بۇ ئاجىز بىر يېرى بولىدۇ. ئەڭ ئاددىي مىسالنى بەرسەك، ماۋۇ پىل بىلەن ماۋۇ چاشقاننىڭكى مۇناسىۋىتى. ئاندىن كېيىن ما گرېتسىيەنىڭكى رىۋايىتىندە بىر جەڭچى بار. ھېچ ئوق ئۆتمەيدىغان، كىمسە ئۆلتۈرەلمەيدىغان بىر جەڭچى بار. ئاچېس دېگەن. ئۇ ئانىسى ئۇنى ھېلىقى ئوق ئۆتمەيدىغان سۇغا چىلاپ يۇغان ۋاقتىدا، ئاۋۇ تاپاننىچۇ، ما پۇتتىكى تاپاننى تۇتۇپ سۇغا چىلاپتىكەن. ئاشۇ تاپان سۇغا چىلاشمىغاچقا، ئەڭ ئاجىز يېرى ئاشۇ بوپتىكەن، شۇنىڭ ئوقنى يەپ، ئەشەدە ئاشۇنىڭ ئۆلىدۇ. ھەممە نېمىنىڭ بىر ئاجىز يېرى بار، ئەمما نەدە؟ ئۇنى سەن تاپماق لازىم. ئۇنىڭغا قارىتا تەرەققىي قىلدۇرۇش لازىم. پارتىزان ئۇرۇشنىڭكى شەرتلىرى بار. مىسالغا، بىرىنچى بولۇپ جەڭچى بارمۇ يوقمۇ؟ ئىككىنچى شەرت، توپراق بارمۇ يوقمۇ؟ يەنى قونۇپ، يېتىپ قوپىدىغان، داۋالىنىدىغان دوختۇرخانىڭ بارمۇ يوقمۇ؟ ئاشۇ جاي، ئىقامەت قىلىدىغان يەر بارمۇ يوقمۇ؟ ئۈچىنچىسى، لوجىستىك ياردىمى بارمۇ يوقمۇ؟ ئوق، دورا، پۇل، ھەممە نېمە. ساڭا يېتىشتۈرۈپ بېرىدىغانلار بارمۇ يوقمۇ؟ بۇ ئۈچ نەرسە تەييار بولمىغۇچە پارتىزان ئۇرۇشىنىمۇ باشلىساڭمۇ، ئۆزۈڭ بېشىڭغا يەيسەن. سەن تۈگىشىسەن. يوق، ھېلىقى نېمىنى، مەسىلەن، ئۇيغۇرلاردا ئاشۇ روھنى يارىتىش ئۈچۈن نېمە قىلىش لازىم-دە؟ مانا تۈركلەردە سەن دەپ ئۆتتۈڭ. ئاشۇ ئۇرۇش دېسە، ئانىسىمۇ ۋەتەن ساغ بولسۇن دەيدۇ ئەمدى. ھە. بالىسى ئۆلسە يىغلىمايدۇ. شېھىت بولۇپ كەتسىمۇ. شېھىت بولۇپ. بۇ روھ بۇلاردا ناھايىتى كۈچلۈك. بۇ دۆلەتنى تۇتۇپ تۇرغان ئاشۇ ئەمدى. پۇل بەرمىسىمۇ بارىدۇ ئەسكەرگە-دە. بىز ئۇيغۇرلاردا ئۇ بوپتىكەن، ئاشۇ 44تىكى ئەسكەردە ئايال قەھرىمانلار بار، ئاشۇ جىق ياردەملەر، ئالتۇنلىرىنى سېتىپ بەرگەن ئەمدى ھېكايىلەر بار ئەمدى. ھازىرقى خەلققە شۇ روھنى سىڭدۈرۈش ئۈچۈن نېمە قىلىشىمىز لازىم يەنى؟ بىز ئۇزۇن زاماندىن بېرى ئارمىيەدىن يىراق قالدۇق. ئارمىيە تەربىيەسى دېگەن، ئارمىيە دوكترىن دېگەن نەرسە بىزدە يوق. ئۇنى ئۆگىتىدىغان نەرسە يوق. بىزدە مىللىي جەھەتتىن ئۆگىتىدىغان نۇرغۇن نەرسىلەرمۇ يوق. يەنى قىممەت، مىسال، جەمئىيەت قىممەتلىرى. قىممەت قاراشلىرى. ھە. مۇنداق نەرسە يوق. مەپكۇرە ئاجىز. شۇنىڭغا ھېلىقى بىرلىك بولالمايۋاتىمىز. ما جەمئىيەتتە بولالمىغان يەردە ئەمدى ئارمىيەدە ئەمدى تەستە ئەمدى. شۇنىڭغا بۇنى ئەمدى مۇشۇ، بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ياشلار، تەتقىقاتچىلار مۇشۇ جەھەتتىن تىرىشسا بولىدۇ. يارىتىش لازىم، بىر جەمئىيەتنى يارىتىش. ئۇلارنى بىر فورمۇلىگە سېلىش. بۇ مۇھىم نەرسە. ئەگەردە قىلالمىساڭ تۈگىشىسەن يەنى. بۈگۈنكى، بۇنىڭدىن كېيىنكى دۇنيا تېخىمۇ چىرايلىق سۆزلەپ، ۋەھشىي ئىش قىلىدىغان زامانلار كېلىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ مىللەتنىڭكى يوقىلىشى خەتەرلىك ئاستىدا. خىتاي پەرۋاسىز بىر شەكىلدە قىلىۋاتىدۇ ھازىر. 21-يۈزيىلغا كىرگەن چاغدىمۇ ئىنسانلىقنىڭكى ئەڭ بىر دەھشەت ۋە ۋەھشىي ئىشىنى قىلىۋاتىدۇ. يەنى ئىنسانلار تەرەققىي قىلغانسېرى تېخىمۇ ئىنسانلىق نېمىسىنى قوغدايدۇ، ئەمما خىتاي قىلمايۋاتىدۇ. يەنى پەيلى يامان، نىيىتى يامان. شۇنىڭغا دەرھال تېزلىك بىلەن سىز دېگەن ئاشۇ نېمىنى، دوكترىننى يارىتىش لازىم. ئۇ ۋاقتىدا جەمئىيەتكە يېيىلغاندىن كېيىن، مانا تۈركىيەگە ئوخشايدىغان بولۇپ قالدى. تۈركىيەنىڭكى بىر تەلىيى، بۇلار ئوسمانلىدىن قالغاچقا، ئوسمانلىدا بۇنداق تەربىيە بولغاچقا، ئۇنىڭكى بىر نېمە، مىراسىدا ئەمدى داۋامى. بىز ئەمدى يېزىپ سىزىپ قىلىمىز-دە ئەمدى. ما مىراس بولمىغاندىن كېيىن. ما 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، 33تىكى جۇمھۇرىيەت بولسۇن، ھەممىسىدە ئارمىيە بار. ئەمما 44تىكى بىراز مۇنتىزام. يەنى رەسمىي ماۋۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدىكى ئەڭ ھېلىقى نىزامى بىلەن تۈزەپ چىققان بىر ئارمىيە. پەقەت ئۇ ئارمىيەگە قاتناشقان كۆپ ئادەملەرنىڭكى بۇ دوكترىن دېگەن ھېلىقى ئەسكىرىي تەربىيە قىلىشنى مۇنداق ھېلىقى نەزەرىيەلىرىنى يېزىپ چىقمىغان. بىزگە قالدۇرۇپ قويمىغان. يالغۇزلا قانداق جەڭ قىلدۇق، قانداق قىلدۇق، گومىنداڭنى قانداق ئۆلتۈردۇق، خىتاينى قانداق قوغلىدۇق دېگەندەك ئاشۇنداق نېمىلەر كۆپرەك. ما نەزەرىيەۋى نەرسىلەر بىراز ئاز. شۇلار قالدۇرۇپ قويغان بولسىمۇ، ئۇنى مىراس قىلىپ داۋام قىلساقمۇ بولاتتى.